محي الدين مير ڪير آ؟ چئو دستگير دلبر آ، جيڪو پيرن جو پير آ، جيڪو روشن ضمير آ، جيڪو خواجه معين الدين چشتي اجميريء جو به مرشد آ، اهو محبوب سبحاني منهنجي سڄڻ سائينء جو به مرشد آ، منهنجي پير مٺا جو به مرشد آ. نه رڳي نقشبندي بزرگن جو مرشد آ، قادري، چشتي، سهروردي جيترا به طريقا هن، سڀني بزرگن جو مرشد پيرن جو پير عبدالقادر جيلاني گهوٽ آ. اڄ اسان سڄڻ سائين جا غلام نعرو هڻي چوندا هئون ته اسان جو پير سهڻو سڄڻ سائين آ، اسان جو پير سهڻو سڄڻ سائين آ، مگر غوث الاعظم جيڪو پيرن جو به پير آ، اهو عبدالقادر جيلاني بغداد وارو جوان آ. جي اڃا تشفي نه ٿئي ته ٻيو دفعو به چوان، بيشڪ حڪم آ ته ڇو ته مان پنهنجي ڳالهه ڀلا ڇڏيان. سچل سائين جي ڳالهه ڪيان. سچل سائين ڇا چيو آهي؟ هڪ الله ڪنون مين ڊردي هان ماهي يار the گهڙولي ڀردي هان. هڪ مولا ڪنون مين ڊردي هان ماهي يار the گهڙولي ڀردي هان. او يار the گهڙولي ڀردي مولا يار the گهڙولي ڀردي هان يار the گهڙولي ڀردي هان. هڪ الله ڪنون مين ڊردي هان ماهي يار the گهڙولي ڀردي هان. ياد رکي ڇڏجان اهو ڏينهن ياد ڪر جڏهن ڪامل مرشد درياهه ۾ پيو وڃي پاڻ الله الله ڪندو پيو وڃي مريد کي چيائين تون منهنجو نالو ڇا چوندو اچ ڳالهه ته ڪر نه او منهنجا دوست عزيز هي سهڻي سچل سائين جهڙو جوان به چوي ٿو پير پيرا حضرت ميرا نام ڳڌي جنهن جي ٽٽن زنجيرا نام ڳڌي جنهن جي ٽٽن زنجيرا او مين مرشد مرشد ڪردي هان مين مرشد مرشد ڪردي هان ماهي يار the گهڙولي ڀردي هان حسن حسين علي دا ڄايا بار امت دا سر تي چايا بار امت دا سر تي چايا مين گولي شاهه دردي هان مين گولي شاهه دردي هان ماهي يار the گهڙولي ڀردي هان هڪ الله ڪنون مين ڊردي هان ماهي يار the گهڙولي ڀردي. سچل سارا نور الاهي، علي ولي the هي همراهي، علي ولي the هي همراهي، مين مرشد مرشد ڪردي مين سڄڻ سڄڻ سائين ڪردي مين سڄڻ سڄڻ سائين ڪردي مين سڄڻ سڄڻ سائين ڪردي هان ماهي يار the گهڙولي ڀردي هان هڪ الله ڪنون مين ڊردي هان ماهي يار the گهڙولي ڀردي هان. سڄڻ سائين جا غلام آهيون علل اعلان آهيون پيار ڪرڻ وارا آهيون ٻچا ٻار جانيون قربان ڪرڻ وارا آهيون علل اعلان آهيون ليڪن غوث الاعظم جنهن کي مڃون ٿا پيرن جو پير جنهن کي مڃون ٿا جنهن کي دلبر دستگير مڃون ٿا اهو هڪڙو ئي آهي جنهن جو نالو عبدالقادر جيلاني جيڪو بغداد وارو پير آ جيڪو حسني به آ ۽ جيڪو حسيني به آ. الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه رب العزت ۾ مقبول و منظور فرمائي. سوچي الائي ڪهڙي تقرير آيو هوس، لکي الائي ڪهڙي آيو هوس، چورائي مالڪن ڪهڙي آ. الله تعالي توهان اسان جي حاضري قبول فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. نماز پڙهجو ائين نه ٿئي ته جوشيلي تقرير ٿي وئي. ۽ ختم ائين نه ڪجو مسلمانو. اي ننگر آ، ننگر به ٿيندو. هاڻي ٽي ٿي ويا هن هاڻي.